السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ 8 تاریخ ہے، 8 تاریخ ہے ماشاءاللہ۔ اڄ روانگی ہے ولا ساݙی واپس سعودی عرب۔ تے انشاءاللہ تعالیٰ سبھائیں 9 تاریخ کوں پاکستان وچ ملے۔ اے کھڑے ملتان روڈ تے ماشاءاللہ۔ تے علی خان میرے بوتلاں چھکی پئے۔ اے ماشاءاللہ اسیں چھکی پئے بوتلاں۔ ماشاءاللہ دعا کریسو اللہ سئیں ہر مسلمان دے مال رزق کاروبار برکت پاوے۔ تے 8 تاریخ چوتھا مہینہ 2025 تھی ڳیا۔ جیڑھے بندے اتھاں تک ملݨ پاکستان، اساں سعودی عرب ہݨ نہ آوے، اللہ خیر کرے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں۔ تے ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو ہر بندے کوں تاکہ پتہ لڳ ونڄے۔ بہت زیادہ ݙیکھو کھیر دی دکان تے کھڑے بلوچ دی۔ جیویں علی خان، جیویں وݙی ہتھی۔ جاری تے واپس ماشاءاللہ۔ دعا کریسو اللہ سئیں ہر مسلمان دے مال رزق کاروبار برکت۔ انشاءاللہ کل جدہ آلی پارٹی نال ملدے پئے۔ محبتاں ونڈیسوں، ٻہوں مہربانی، کمال محبتاں، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ بہت مہربانی، thank you.